السلام علیکم، چون جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، وش ئے؟ امید کناں شما وش ئے۔ من دیر ئے ہمے لمبائیں وش ئے نہ جتا، بلے مرچی گوشگا نی۔ اور اسٹوری و باز استاں، من گار بیتگاں، کجا بیتگاں، من بیمار بیتگاں، اولی گپ ہمیشیں۔ اور شما وش اتکے رسوشی گوادرا، اور ما اوں وش اتکاں گوادرا۔ مرچی من انچیں ریکارڈنگ کنگاں کہ آئی ءِ بیک گراؤنڈ ءَ کانگی آواز اوں کئے، بگندے سائیکلانی آواز کئے، اور نی ہمے وڑا من گپ جناں بھئی۔ مئے کرا اسٹوڈیو نہ بنی اور مئے گنجائش ءَ ڈنی اور بیک گراؤنڈ ءَ شما گندگا ئے اور آئی ءَ اگنور بکنے۔ گریبیں جاگہے، گریبیں شہرے، گریبیں مردماں، ہمے وڑا بی۔ باقی بس او بی شتگا یک کسانیں تر و تابے کتا، بزاں کہ پدی زر نیمگا سک باز وش بیتا، سک باز ما انجوائے کتا۔ اور اودا یک جاگے بگندے ویڈیو توکا کمو خاموش بیت، شما حیران اے جاگہ چیا خاموش بی، گڑا دو مردم وت ما وتا بزاں کہ شریں گپا نہ اتاں، گڑا آ جاگہ کہ استیں من میوٹ کتا، آواز بند کتا۔ اور بیائے نی رویں بارام ءَ کجام جاگہ چارتا، چون انجوائے کتا، نی شما انجوائے کنے، باز چارگا بے۔ بالیں دل گلاشی زاری، بالیں دل گلاشی زاری، اللہ ہزار سائگی پیش داری۔ وش باتے، سلامت باتے۔ او من انی نشتگاں ہما چار پادگو گوشنتے، گوادری زبان ءَ گوشنتے چار پادگو کہ ہمے ناودا اور ہمے جاشو کہ وتی ماہوراں بلی اے روتے اور پیشتر دیما، گڑا دیما چارگا بے۔ بابشی، برانڈہ چیرا چی پاد اتکیں۔ باریں۔ اور چکی ہوا۔ بچ سیڑا بھی ہو۔ کمو گرمیں، کمو وشیں، کمو سارتیں۔ اے بھئی، ماہی گرگا ادا۔ اے جاگہ ہمے، اے جاگہ شون گودی۔ ادا ہمشی ماحول گیشینگا انت اور اے ہمے کاشکاں سان۔ ادا گونڈو کسانی کسانی ما بوچ زرتا، کسانی کاشکے ما توکا روانہ بیں بیا۔ ادا ترا کہ ہستیں ہما ورگے خوردنوش، دانکہ برگر والا۔ ادا درست ملی ورگے درائیں خوردنوش درست رسی۔ گرمی کمو جان شودگا ایں مردم۔ سک باز وشیں اور سک انجوائے کنگا ایں۔ اور ہما ماہیگر کہ اتکگاں، تیاب ءِ دپ ءَ اوشتاتگاں۔ گونڈواں کسانیں کسانیں لانچ جوڑ کتہ، ادا ہستی کاشک بہا کنگا۔ برف پروشگایاں ماہیگانی واسطہ۔ بٹوں بابی درو بابا سک وشیں۔ گونڈوانی ماہیگ بس چارے۔ اے بیا ادا۔ اے کہ استیں گوادر ءِ غریبیں مردمانی قصہ۔ ہر کجا ئے سلامت باتے۔ اے جاگہ باز دوست بیت۔ اے جاگہ نامی گودی و واڑو ہوں گوشاں، ادا لانچ بنائیناں، سک باز وش ءَ انجوائے ایبل مومنٹ یا گونڈواں۔ بوجیگ شر کتگ ءَ، آیانی توکا ماہیگ مان ءَ، سک باز وش ءَ، سک باز پورا ذہن منی انچو فریش بیت۔ اور ادا چی کناں ما ولوگ ءَ ختم۔ ما مدامی اولی گپ ہمیش انت، شوقیں سوچ بدارے، وشیانی منگیرا باتے، ہر کجا ئے سلامت باتے۔